حضرت مفتی صاحب رحمت اللہ علیہ میں خون کسی کو ہاں چاہ خون کسی کو بے خون کسی کو حضرت مفتی صاحب رحمت اللہ علیہ نے تپوس کی کہ اللہ دا سر قبر کے سو کرن وچ کلا قبر تلاڑ ما نوی دو پرشتے را لنی یو پرشتہ اگا وی چی دا دا جنت دا سردارانو کی بنا دنم لکھو او بلا پرشتہ وی چی نا دا دنم بلا شہدہ و پلس کی لکھو وی دی دوانو پرشتو پا خپل منس کی جگڑا دا دا دی دوانو پرشتو پا دی جگڑا دا یو وی چی دا دنم بلکو چی دا دا جنت دا علکانو دا نوجوانانو سردار دے او بلا وی چی نا دا دنم بلکو چی دا شہداؤ ندے وی جگڑا پیرا للا وی مفتی صاحب تا ورتوی چی زمانم دا شہداؤ پلس کیو لکے ما شہادت دا اللہ نے گفتو زمانم دا شہداؤ پلس کیو لکے وی اگنم دا شہداؤ پلس کیو لکلے شو وی بے مفتی صاحب وی چی ما انتظار کاؤ انتظار میں کاؤ دا مفتی صاحب سر چی کم الک خو اکسیڈن کی زخمی شو بے وفات شو اگا یو دیندار الکو دا مدرسی طالبی لگو وی اگا طالبی لم چکل وفات شو اگا وفات شو نوی دا مفتی صاحب وی چی زر اگا انتظار کم چی اگا راشی نمان بیو زی جنت تا داخلی گو وی جنت تا چکل وی اگا را لے وی دوی جنت تا وی چیز ما جنت تا داخلی دولو پا جنت کی دا سے استقبال اوشو دا سے استقبال چی ما چا تا زندگی کی دا سے استقبال دچالی دلے کاش چی من تا پتو لگی زبون سینی اللہ کلاو چی دا علماء سر محبت ساتلو دا علماء سر مینہ ساتل ساسو ندی مدرسی طالب علم ما واقعی ذکر کرے با چکل دا دنیا نا لالے او دا آغا نکھ چکم دے آغا دا قبر خواہ کی والا قبر کری او دا آغا قبر اکنست لے شو پا بد گودال باندی او آلے شو دا آغا قبر خکار شو آغا قبر دا خوشبین نڈکی آغا قبر چکم دے در ناغان نڈک ننن دا آغا پلار زمان دا دی مدرسی سے اسی محبت ساتی دا سد وجین ساتی دا آغا تا اللہ اخود نچے دا مدرسی قدر و قیمت سلے دا مدرسی قدر و قیمت سلے دا علماء دا صحبت قدر و قیمت سلے